شن سنة وحنو كهاي قبكي سوماليدي على سوعلي قبكي سوماليدي وحقصور لما هذا تويتر دور مريكا يسوق رتي تري ورنيكي وحاي سكدي بكارا قبته قبكي نهلك هسوقصور لما هذا ورت مسلسل كان أول ليه هاي هنتي وذاقنا برواقو كنا قبكي سومالي أنا والسوعلنا يا ووحاي سكود السوعلنا وياه إنساس الله فيري رنتي وباهن لكن سياسة آد اللي توايه أو كل إنسان كله تلسنمو كله تلسنمو سيدا وحاي دشاء كالإردين تبولش هذا كنتم مشاهد حقوق المواد دينك وحي كالو دشاء كنت كرفالتك أود مارك أودن بيسان كالسوني دي دشاء وان لغو كالتاك عدال كسيدة دبا الدونك هو استاندر مال كستي جوكتا كالتازنين واساس حد حالة دالك حقي جوكتا حالة دالك سوشي واي برفسور حسن شي علي مدحتوية دا نحدة دا حافيسك حكومة دا إيا حافيسك مدحيني هوري لبا عيدا أو اسكسو هرجي دا ولكور سارا حافيسك رئيس الوزارة أما حكومة دا عيدا ككور سارا إلالة دا كأة أما هلو دا سو أركي إيا كوة ماشا أو كوحا رئيسيا أو داقا حيل كيسا لما دا فرما جاء واسكسو هرجي دا مدحتوية دا حيدا حبال لسكو هايستا هرتو وحان أوباهن هاي تاس إنا هرتو ميل سارنو golaha wada tagshay qaran la yiri shir isugu yimid waxa laga raba ko inuu ciidankaas kala qaado horta oo labada nimid meesha laga soo saaro sababtoo ah maxamed xuseen roble waa raisul wasaare xil gaarsiina xilki dalka u haya shaqadiina dastuur iyo sida la sheegay siyaasad ba asaga loo dhiibay ninkii kalena waa xareysan yahay hadda makri iyo shirqool uu ku maqan yahay labadii ciidan madaxtooyada isku hor fadhiyaan si loo kala guro waxa sahlan ninka xilkiisa dhamaaday oo inqilaabki isku dayay oo fashilmay golaha wada tashiga qaran si fiican aan noo dhageystaan iyo beesha caalamka fariimaha soo direysa iyo anagaba waa inaan isku raacnaa si nabad filla Soomaaliya dhexdeeda uga dhacdo maaha meel kale nabad meesha ka dhacay si filla Soomaaliya dhexdeeda nabad uga dhacdo oo nabad loogu wada noolaado baashi filla Soomaaliya dhex taagan tahay ninkaas odayga in laga soo saaro al raba قضب قضب كلمات تلياش عيدا ماذا هذا لمنت وفي عنتهن لكن هذا الكين هل من أكاديمة إنا أسعز الشيء واحد وحاد أسوى التاقنا إذن ويرردي يدقال الذي دل كان كدعي قاركين هرموضو كأهي وأكتهين قاركين شلا قدن بيسيفي ندق قيب كأهيان وضد المظاهرات إهر جوغين ديدايان ولا ليالو si aan fariintiina u maqalno isaazila waxa la magacaaba taliyaal aan dagaalada qayb ka soo noqonin oo fidnada ka soo qayb gelin mid oo professor xashi cal ka sheekay ee boosaasa laga soo bilaabay laakiin ma isdaba tahay ragaan ka soo qayb gelin oo saraakiil iyo gabdh saraakiil u baahanahay naga hor wareega waa halka labaad markaas waxa isaga iimaaneyna doorashada sida loo toosinaayo sida malxiis loo joojinaayo sida Cali sheegay kursiga la dhacay loo soo celinaayo si aan kuraasta war kuraasta 275 qabiila iskale reer hebel iyo reer hebel iyo jufa hebel la yiraahdo madaxweynada dowlad goboleed iskama leh nina arkaysa xildhibaan doonaya ama nin siyaasi oo kursi raba ama nin kursi ku fadhiyo difaacanaay ala barko wuxuu u taagan yahay madaxweynaha dowlad goboleed walaalo maxaa u taagan ta kursiga ka rabaa oo kuleey war kursiga madaxweynaha maale facebook oo gala xafidahu allah madaxweynaha hebel oo ku haya maantooda war maxaa ka wada kursiga ka rabaa war kursiga qabiilka iskale ma sa iskale ya allah saway war waxa waa baashi had kay dhaaftay mida arkaysa ya nin doctor amaali la hadlo oo PhD holder waxaan ku yiri madaxweynaha dowlad goboleedka maalin kasta amaanaysid maxaa ka wada kursiga la ka rabaa hawdhaan oo hadda ka soo heshiin shaqo kuma lihi siyaasad miya farax murtiile maxuu yiri siyaasada muufays ma aha taas politics of muufays yaa liraada dalkaana ma anfacdo namana badbaadi karto
كرامته هي دignityه هي شرفته بناء هذا كان واقع ذي ما له إن صاحب كي يقول وزير أن كود ترسل جرنا أرك فيسبوك وسوقلي فرماجو مالاس أصعد ما قا وزير وفورا يبيعها مالاس ما قان نين قضية وين واحد فيسبوك وسوقلي سيدا أم ذحينها جد ككم مري تاريخ ذا بوقت على وقريدونا إسوا أمان إلا بارك إي إستاك إسوا دوي يا إيقو صلي إي أمان أنيقا ماذا هو إنها دولة قبلات كانوا وقعها إنها بانتها يا نفتيس وقعها كي كرسي كسر وقعتها سوى حدا بإلا بارو تيقي ماهيو وروحها سياسة ماه حتى وحي مرح حتى ويليش أن يرى في الله سوى ماري جوغا لا مانا حتى سي كرسي لو قحلو وروحها سياسة ماه دنمنا ماها وحاوية فرماجو وإنو في الله سوماليا صوبانيو حتى محاو صوبانينا سي في الله سوماليا النبض لو قحلو إلا قرية اسكهور فرديو قرية اسكهور تاقن في الله سوماليا لابا قرية اسكسو هرجهدو وحان أمها دعلينا يا ويلشا مدحتو يدا إلا لذي ذا كمدة اي جيسيالكا اي مارنتي انقلابك ديدي تاريخ المال نوغا قرنتيين ولا يقانا مغعيدو ده هبل هبل او نقانا جيسيالي هاين وحاكلو امانا وعلينا يا رئيس الوزاري ودي ده حتى محمد عزيز روبلي انو بابور كي كتاقي جيرا حافيس كتاق ودي ده والو قي كارتي داس اي جيسي نما داس لواكو مهاتيا محان نودي من ننك اوضايا هو اسكا صابحينو رئيس الوزراء هو تلدي دلك ما له أفرادك أبريل وأكتهين وحان لك هذه أستجد لجوه رجيه وح لجوه رجيه مجري أستجد نفتي سوها فري أنا جانا وها فرني وح لجوه رجيه مجري إن لجوه رجيه هبين ده تطول عتك ديسمبر عرنبا مركا وحان أبا عنا هاي مركان وذا جانا إلا صوب بحشو وأنا جاي جانا لسه الدقو مش رايحين تمشي الدقين أنا عكسه الدقو رئيس الوزراء هنا أود الله مذا حبنا يتلاذ تلياش عيدا مذا استيد من تيجي نوافي عيا لكن وها كدما إنها إديك سعزشينا كدما ماذا حوين ياش الدولة قبل هذه ذا وما هتيه كوي تاجر رئيس الوزراء كوادو منا يو بنانك أصابها مالا إن كييلا يدد كان يديغان كان متلا وحي تضوي لواتنكي ديسمبر دعين واكا موسى مالا إس كييلا يو مال إن قريسا مالها أنغانا كييلي مينو ددك مغالالان جوغانا كييلي مايان ددك لبدا دولة قبلادي كترسيهنا كييلي مايان مانا لغا أخرسانا يو رئيس الوزارة هكود دابا فايلا قرب استاغا دانت قرنكا كجرتو دانت ديغانكا آمتشانا كجرتو دانت الدولة نمدى سوماليا كجرتو أدونكيا كده بس فنه منينو أدونك وهي ليا هي ليا ديكو دي ديسين حداد إسلاه دي فرماجة نول فرماجة من نولا حداد ستهين جنيكي كبقاي نبي سليمان ودنتي او إسلاه يوان نولي هاي بطي إليسا هاي جنيكي وافيريا ونولي إسلاهين أبار أمركي دم أشهر أسكعوني أبار أجن وحو تسي إنو نبي سلاب هاد انتي وحانو بها أنهي ولا لهن أبار كي تسي لها فرماجين أود انتو أما سنتي